ایله کن تو را. اگه آبی مره ایله کنه، من خود خو موکشم به خدا. بدون آبی او قه سخت استه. راست هم است، سخته دیگه. صبح روز من میگه اولادم را بدیم. چندان کمال هم نداره، یک از آزادی او زمان آتیت موگه این دختر از من اینتر نوربند بودی. میایش آتکی کنم؟ نه، دست خو نزو. دست خو نزو. تو دست خو نزو. ما خیر، ما دست از من نشد. از قروت ما خوش تو اندک؟ خیلی خوشمزه که جور می‌کرد. ما خود ما قروت جور منم. خو، چقدر جور میشه؟ آبه ما می‌گیره، شیری گوسپوره می‌گیره، مشکنه چیز کار نه شیشه می‌گیره، باز رو می‌گیره، ماست جور نه، باز ماست که جور کرد، باز چکه چیز نمشه، اونزو جور نه، ده وطن چیز بود نمشه، اونزو جور می‌کرد، تو نمفهمی. خو باز او را من می‌گرفتم، نیماک میماک شیر می‌کردم، خود ما جور می‌کردم. آدم یک ماست جور می‌کرد، کده مشک، باز خود ما دیگه می‌گرفتم جور می‌کردم. خو، خیلی خوشمزه. تشکر. خواهش می‌کنم. ای قز دیگه مانده. تو خو توشک خو آتیت باز نخره. آتیم خورده پیش باید خیلی زیاد می‌خورم. ده وطن آمد قروتای از ما رو خلاص کرد. خو. ما از اینجی بیخی اصلا سر رفته، نریم چکر؟ نه، ده اینجی تو چند روز دیگه هم بیشی، باز سی کو مزه اصلی شده. بریم بیرون، چکر بریم. نه، همینجی خانه بیشی. چیز بیرون بریم. اینجا اصلا سر رفته، هیچ چیز نیه. سی کو، هیچ چیز نیه. خب چیز نه گوسپویه، نه بوزه، نه ماله، نه دیگه، نه خرویه. ما از او چیزا خوش ندارم، از او خاطر نه، بابا خو نمگم بخرم. خب بریم برو. بلده چیز؟ مو به نظرم پیسه میسه نداریم که نه چکر مو برین، 3 روز شده که هم دم نه چکر مو برین، نه خانه ما نخسه که هیچ چیز نداره. خیر، تازه ما ده اصلی خانه مو ندیده، سه منزله یه، تشنابی کتسا داره، پنج اتاق وخت چیز داره، پنج اتاق خاو داره. اینجا مو ده اینجا زندگی مونی چون غذا قومایه، نه از او خاطر. چرا ده اونجا نمورین؟ ایله کو قوم ما، قوما چی دیگه؟ برون ده اونجا. اونجا نه چیه نه دیگه، او قز بوی میده اینجا. بانی موشی دیگه آته من اینجا. پیسه میسه نداریم که چکر ببریم میره. تو درخت دالر ده بال ندیده؟ خب برو نشان بده. با خبر نیم چقدر کش کنم، باز پدر می‌تونه نشان میده خو. من میگم چکر ببری، درم میگه دالر دالر. تو که پیسه نداره. چکر برو تیخ بگو مور چکر ببره. خب گفت امروز مگرم ماش تو چیز کنم آتی. خب دیگه چیز کار کنیم؟ می آبی تو کجایه؟ او از اوش پرسان نکن. خیلی دیر موشه بی آبی زندگی منم بختی خوش. چطور می‌تونی بدون آبی زندگی کنی؟ من که آبی مه بفهم، آبی موره من خود خم موکشم. بدون آبی چقدر سخت زندگی. سخت است دیگه. ایله کن تو را. اگه آبی مره ایله کنه، من خود خم موکشم به خدا. بدون آبی او قه سخت است. راست هم است، سخت دیگه. ما خیلی دیر موشه سختی ها رو تیر کردم. بایده آتیم تو را آورد. خیر، قصه کو چیز کار شده؟ آبی تو چرا رفته؟ او خدا. خو ده تو مگم، ده کس نگو، خو ده آتیم نگو. آتیم زیاد اون میزه، خیلی برادم بود. میزه؟ آ، نمیشت بیرون برا، روزا سر دروازه رو قلف می‌کرد. قلف می‌کرد در؟ سیلی می‌زد دروشه، هر روزا می‌زد. باز گفت چرا مساله آبی میدی؟ خب بدبخت از خاطر مصروف دیگ بود دیگه، باید چهار مساله آبی می‌داد دیگه. چند دفعه در پیش شوی می‌زد و را باز آخر شی. استوان زد یا محکم؟ محکم. چی می‌زد؟ یک بعض وقتا کد دیست و بعض وقتا کد سیم، بعض وقتا کد هر چیز دلش آمد می‌زد دیگه. باز آخر شو آبیم پلیس صدا کرد، باز پلیس که آمد، باز ما چون چیز کار شد، باز آبیم گفته که آبیم گفت من نمی‌تونم این رقم زندگی کنم. اون در پیش یک پارک است، در پیش خانه، اونجا کمپاس پیش موری، باز خانه آبیم اگه خواستی بری یک روز. آبی خو مینگری تو؟ آه، چند روز پیش بود، ما رفته بودم پیش. آتی تو بد آدمه یا خوب آدمه؟ خیلی بده. تو رو می‌زنه؟ تا بال نزده و گاه آمدن بود، کم کم سنقار می‌شد. خیلی بد آدمه، دشنه که خو. آی تخمه دادم تو دیگه. سی چطور دل تو شده مو ره شوی کردی؟ کی ره؟ فاطمه ره. با خدا ما ده جای تو بودم، نه ده سیم تو مخوره، نه ده قد تو مخوره، نه ده هیچ چیز تو نمخوره. آبی مه، چیز بگم، آبی مه. شوی که خارج مریم، استرالیا مریم، درختش پیسه بار مونه، انزی فلانی فلانی، مکتب مریم اینجی. بیخی مره خوردک. اگه آبیم نمابود، من اون نه موی داره نه دیگه، کچل اندازه بابه مایه. آه، امور میگم. من بعض وقتا سرش کندم. خب نه، نه. کی مکتب مبرین مره؟ ما که روزای فقط شنبه، یک شنبه نمورم دیگه، دیگه روزای شی مورم. مره مکتب مبری؟ مبرم، چطور نمبرم؟ باش تاتی خو بگم کالا سمسه بپش، باز بری خو، کالای خارجی، کالای افغانی. خب بریم دکان بلدی از ما کالا بخر. بیخی اصلا سر رفت. شما چی شیشتین از پیش نخوانی قصه نین سکار نین، باشین. نه، در باشین، بوری امروز چکر موری، نه؟ باشین، ایشین. باش بچه، باش. امروز چکر موری، ره. یک جای خوب شی گفته شما رو مبرم. کدام کالای خوب شما؟ کالای سفید خوب شو، کالای سفید. باش، ما رئیس. باشه، بس ما تو خودم جور میگیم. خب. حالا بیخیشیم رئیشین بری. ای خدا بخشه، امروز بیخی من داشتم ده گرسنگی، پس که من دیگه از این چپلی کریبلن پای ننم دیگه. آبی، تو گفتی از این زیلا بپش، بیخی پایای من درد درد نه. ما هیچ وقت من درم شد کده. بخدا دیگه پای نمونیم، بیخی من داشتم، شارژ قدر خوش بود، ماشاءالله. نه، گفتم تو قد از این فرق کن، بیبی لاچه زوره، این جای آبی است تویه. یه نمفهمه، این خیر میگه تو رفیق شی. آبی، من بازم زیم دیگه. جای آبی زیم شی. تو بخشی زی رفیق نه، تو دیگه آبی میشی. تو آبی میشی. کجا ما؟ خدا جان، خیلی من داشتم. دمزی نفهمیدیم تو خودتونی پدر موشی باز ای. خاک درون رو سیاغو چیز موگه، رو سیاغو. تو خودتونی پدر موشی. ای ماشاءالله. آتی از تو شوق کده دیگه، ریزه خاطو کده دیگه، رقصش نشو. ای خدا قدر خوب چیه. بیزو بیا تو چیز دو دور رفتی استا چیدی؟ نه تو رو کس دوز موز مو براز اونجا دخون تو مونی آتی صبح روز ما میگه اولادم رو بیدیم. آبی. چندان کمال هم نداره، یک خیلی از اوزادی او زمان آتیت موگه، دختر از من این نور بند بودید. در مویایش آتیکی کنم؟ نه، دست خو نزد. دست خو نزد. تو دست خو نزد. ما خیر، ما دست از من نشد. آتی خو بوگی تو را قدابت را یک نه چیز این شید. قدابت برو، آبای به درد آدم مخراتی نموخه. گفته اتبال یا نه؟ بگاته ما را آبیم رو بدی. گفتم ما که بیخی بلدش گریه کردم که آبیم. نمیدی یک چیز موگه؟ نه، موگه ما من خاتون نامیم. باش، ما قداتی تورا بگم، اون خاتون خواورده دیگه، ماشاءالله، او جای آبی تر نمیگره، او قدر از تویه. ما نیستیم آبی، من رفیقش میشم. آبیش میشی، خالش میشی، از پس تو خاله بگی. ما قداتی موگم که تو رو آبی تر بیدی. خود تو چی سر بری بری دختر از میگم باختو میگردی، خب؟ تو رو آبی تر بیدی، برو قدابیخ برو. آتای بدر نموخه، قدابیخ برو، خب؟ آبی، بیا بریم، مردم سیل نسین از ما. بل سیل کن، تای خاک سیل کن، خارج موگه سیل کن، البته خوب شیه. البته خوب معلوم میشه. همی دینده را لوت کو. نگاه گفتم سر خود، گفتم تو خاطوی قدم زیال کو، رامنده. آبرویم به خوب اینجا ببر، ها؟ بریم دیگه، لگو خانه بریم، ما بخی من داشتم به خدا. راه خانه شما کجایه؟ ما اینجا را این کم موری، این کم پایین، باز کم طرف موری، باز این رقم موری، اون رقم موری. ما چی رقم؟ این رقم موری، اون رقم موری. دیلی من بلدت ما سیزد سز یک نگاه ساینم که بله دختر میگم باغ دیگه خود خو جور نکنین تو. دیده که اولاد از خود که نباشه دنمو تره نه. خلاصیت میگیم تو رابطه رو بیدیه. از این ماشاءالله، ای نام خدای، او چقدر خوب شده. بابا، چقدر نوربند جایه. ای خدای، ارزش داشت که تو ره دمو بابای پیر دادم. سی کو یک دفعه جای ره سی کو، نوربندی ره سی کو. ای خدا جان، موتر ره سی کو، موتر ره سی کو. ای گیج شدیم بخی، راه مای خو بخی گم کدیم. ایده او ره سی کو، ایده او ره سی کو. ای ای. چقدر بلند بلنده. دل موشه همی جینجی خو سر خو لوت کنم و در پورتک کنم، بگم خدا شکر که ده استرالیا هم رسیدم. بده. آتی انزی میگم کار نه، آتی رامنده انزی، داماد رامنده. ای ماشاءالله، نام خدای، خدای. بابا، چقدر بلنده. آره، ای جونی مرگا دخترو پیجمه میجمه اختم با مامان خو لوت کده اکته. نه نه، ای روی از نکو، او خطا میشی، او نکو گفتم، دیست کن جا نزه، خطا میشی. چقدر خوب شیه. غم شلو آبین زو میشی، بیغم شی. او تو از این پیچ جوش کدی اینجا را؟ خاک در روی. آتی ازی ایره ورده خوب چیم شی سیره. عمر از ما سوده قد مالا تیر شد. نه، ما گفتم شوی شوی گو. خوب شوی. دیشو برای ما ده خوامم ده بود. امورم نموشد میوردم بخدا. آره، امو بارار میوردی دمینجی. چقدر نوربند جایه. در شه بخدا بیخی گیج میشه. ده وطن دم زیا نبود. وطن یک خانه کاکایت بود برنه، خانه از ما بود برنه. بسته مال گسو بال می‌شدیم باغ باغ. اینجور سی کو ماشاءالله. ای بخاری هم داره، ای ماشاءالله. یک دفعه بهار سی کو دوره. ای ماشاءالله. چیز ناز. بخاری داره که سی کو. بخاری؟ آره، به خدا بخشی امزو چیزا ما بخی دیق شدم. یاد چی بخیر. تا بالا یک چند روز نشده مو از وطن بر شده، دیق شده. بیا بر دیگه جایش سی کنی، بیا بر. بیا تو چیز از پشت پشت از ما گندم موشی، بیا کسی هستی. چی بلایی؟ از او پیشم تو ده اینجم دی؟ آه، ما را تیم خیلی زیاد اینجا آورده. من ده غم چیزا اجنیوم. نیک دروی شی. پیش روی زو قدر خود خو گوشنه چیم، گوشنه چیم نکنی قدر خود خورا. نادیده نادیده نکنی، سی. الا که دیسی زو نرو. نمیشه، قدر خود زو اینجا دم نشو. خود چیز پس ماشاءالله شده میا. سش نشو. آبش هلک در رفته خود دستون دین نزدیک. خب برو اونجا بازی کن که چیز پشت از ما دم دم میشی. نه، ما این ببریم بازی کنیم. بابای، خیلی نوربند جایه به خدا. اینال دل تسته نه، اینال پشیمان نشده؟ نه. زمان اویم کدی آبای چیکا مرده شوی دیدی ما ریزاییم. اینال خوب نشد؟ چادر خو لوت کن، اینجا خارج سی کو چادر نم. مو ده کس کار نداره. کس چیز نیست. ما گفتم آبون رو نبر. بابای، چادر دو روز نشدم دی، سر کو، سر کو. بابای، بد معلوم میشه. بد معلوم نمیشه، بد چیز معلوم میشه. سی کو لاته نپشته. ده مردم تو چیز کار داره؟ هر کار مردم کرد تو منی، این مردم ها زرد زرد چی رقم رقم آدم ها اینجی وقت. همه امزو زرد معلوم میشه. مورا عکس می‌گیره، بور با مور بگیم خد بیا قد تو عکس بگیرم لالای، بعد معلوم نشه، آتی انزی بس کار نشه، داماد غیرتیه. بیا بریم، خیره. تو نه، تو روی تیته خاکن، تو دختری، تو چیز کار داره؟ بیغم شی. تو ماک نداره، بیا بری دیگه، تو در جنگ ناموس از ما موری، بری. بس دیگه. والا چیزی هم رفت، چکر رفته، کجا رفته؟ خانه مانم خیلی دیر کرد، نگران شدم. خدا کنم جا گموم نشنه. قد لالیم رفته باش، لالیم هم کس او د قصه شنه، د پشت کار از خود میگرده. یار او روز جمع کدم، پاک کدم، سوتره کدم، مال پسر ده یک دو قزود کٹه شد یا. فدای خدا شونم. ای خاک، چطور کٹه کٹه. خیلی کٹه میشه، پیش خانه رو مکمل می‌گیره. مجبوریم که یار باید نیلم که کٹه شنه. راستی که کی زنگ زد؟ وقت زنگ هم نمی‌فهمم. الو. الو، سلام. سلام، سلام لالای، چطوری؟ خوب، بخیری؟ خوبی لالای، جوری، بخیری، سلامتی، کجایی؟ لالای، ام غول اولی رو کس چیک داره، ام غول اولی رو، امو نیالا خیلی زود زود روش نه، او روز هم میره می‌زدی. خیرم یک رقم کتا کور شده. خو، بسیار خوب کار کردی. خیر بنگری، امور ده جان لاله شی خیلی زیاد شد و دوم روز ما وقت نکردم. آره، خیلی زیاد شده. ایر می‌خوایم امروز کلگیش پاک کنم. این خیلی زود رشد داره. مش میگی در وطن که بود کود مود مینداخت، اینجا بدون کود اموتو زود رشد نه. نه، او جنسش فرق مونه، او در وطن کسی که اینجی. خب، تو ده کجایی؟ نمی‌فهمم چی رقم است. ما امروز هم کی را، بیکیخ را کده قدوغو و آبیده آوردم چکر، گفتم یک هوایش دیگه شوه، یا ما گفت که مور شار نبردی، شار نبردی. امروز آوردم بردم ایله کدم، من میجو گفتم بگردن، این میسوسی آبیده کو قسمت ها رو بلدم، ما گفتم اینا را جان کاکایش بگردن نو. خب. دیگه خود ما جیم رفتم، یعنی در جیمم. خب، در جیمی؟ آره. خب، صحیح. کی حاجی هم زنگ زد، گفت امروز تو قد سو گفت ملاقات دارم، در کار داره، خیلی در گفت دلالیت کار دارم، من کار داشت، خاطر پول مول بالا نظر بود. حاجی خو امروز مرا کشت زنگ زده، چهار پنج بار زنگ زده، کجایی، کجایی؟ اینال ما گفتم صبر میم یک 10 دقیقه بعد بور میشم. از خاطر توی هم بود به نظرم، گفتم چی وقتا توی ره دک جا چی رقم می‌گیرین، دک جا می‌گیرین، چی مونین، همو چیزا هم گپ زد. ما هم گفتم خب صحیح، گفتم قد لالیم گپ بزو، این چیزا رو گفتم لالیم ردیف نه. آره، او را باز ما کدا چی گپ می‌زنم درباره چی. تو چیز کو، جان لالیش همونجا رو تمیز کو خو. صحیح، ما میار جمع جور نم که بخیر یک عروسی خوب بگیری دیگه. ما برم حاجی رم یک دفعه بینگرم. صحیح لالا، دیگه گپ نیه. موفق باشی دیگه، کار نداری، خداحافظ. اوکی دیگه، خداحافظ، خداحافظ. خداحافظ. لاله من به خدا یک رقم. درچند خوب لاله به خدا. امیر هر کس امیر خم لاله خدا نه. هر کس مو امیر خم لاله نصیب شکنه. درختوم کسته هر روز خدای رو میگیم نه که اگر بگی رشد کنیم اینجا خلاک رشد نه، حالا بگیم که چینل سلسله خوش آمدید. والا شکر، خدا را شکر. تو خوبی دیگه؟ شکر، سلامت باشی. چیز کارانی لاله تو نمده؟ والا دمی روزا کار خو هست، مصروفیت زیاده، باز یک تایم مورم جیم مورم. خب. خدمت عرض کنم، بیخی جان درد کده، نمی‌فهم دمی چند روز یک رقم جان درد کده. خب، تازه شروع کده به خاطر از اویه. خب، این برنامه عروسی نروسی شیم چی رقم شد؟ برنامه عروسی که ما لاله از را عروس آورده بخیر، خب؟ خب. همه قصد داشتیم دمی زودی ها یک عروسی بگیریم، خدمت عرض کنم، چیز است. لاله ما میگه که در خوب یک تالار کلان باشد، دوستا آشناها رو دعوت کنیم. ما گفتم خوب بد نیه. باز چی شد؟ همی همسایه ما خدا رحمت کنه، یک دو بلاک اوتر از ما همسایه ما به رضای خدا رفته. خدا رحمت کنه. سلامت باشی، خدا ما شما رو بیامرزه. دیگه خدمت عرض کنم، به همو خاطر یک ذره دل میگه که دیگه گفتیم خوب نیه، منی همسایه‌داری یک ذره چی کنیم، چند وقت بگذره، همی چیلی امروز تیر شوه. آره. باز بخیر عروسی رو می‌گیریم، در تالار شد یا کدام جای دیگه، فهمیدی؟ والا او تا همسایه چیز کده بهتر، امو به نظرم در خانه بگیرید بهتره. نه، او لاله مگه باید عروسی رو کلان بگیریم، باید تالار باشه دیگه باشه. خب نشد، صبر می‌کنیم. نه، در خانه بگیرید، به نظر از من در خانه بگیرید. تو کدام آشپزی خوب درک داره؟ هست، پیدا میشه. ما خودم آشپزی نم دیگه. تو چی کنیم؟ قابلی جور کنیم، چی جور کنیم؟ خوبه. می‌خوام یک غذای چیز باشد که تمام قوما اعتراض نکنه، فردا یک چیزی نگه که غذای از اینا چی رقم بود نبود. والا رسم رواج که غذای از ما شما قابلیه دیگه. در نظر من همون قابلی همون یک ذره مجلسی خوبه دیگه، در حساب چیز. نظر تو چی رقمه؟ خوبه قابلی؟ خوبه. دیگه قصه آشپز هم نشو پیدا نم، خود من آشپزی نم اگر شد. مقصد یک آشپز باشه که فردا نشه خدای نکرده سوخته بوی بیده یا که غذا کم به همو تعداد نفره که موگه و نمو رو، فهمیدی؟ خوب رقم تو براش غذا جور کنه. آشپز است، آشپز زیاده پیدا میشه، در قصهش نباش. علیه سلامتی. بخیر آدم نو رو آوردید دیگه. بخیر دیگه، آوردیم، باشی. خدا قدم شریک کنه. میگه مکتب مار ببر، تا که همدم مار مکتب ببر. والله خوب مکتب دوست را گو، زوزاد هم است، اور که مکتب بو بی باز چی رقم چونه که نشنی او چی رقم او زوزاده. هیچ نمی‌فهمم که توی موی چطور، ما حال توی موی خلاص شد از او پس یا خوب توی میگم بیگرو دیگه از خاطری همسایه. همسایه‌ش فوت کرده بود بنده خدا. خاطر از اون نمیشه نرس کرد. دیگه فکر نکنم که به خاطر از اون. دیگه. باید خدمت عرض کنم، توی که نمیشه در این زودی، باز ما یک ایدیا دیگه داریم لالای، می‌خوایم که تو شیر کنم. تو همیشه ایدیا داری دیگه، بگو لالا، ما هم گپ تو که لازمی شنم. حالا یکی دو روز همیتر فکر کردم که همی اگه ما عروسی بگیریم این پیسه ازی، ما خیلی دل ما بود که یک توی کلان بگیریم حاجی صاحب. بعد خدمت عرض کنم، گفتم همی در وطن یک چند جای ما زنگ زدم، یک تعداد خیلی وضعیت خرابه، به حساب خیلی دیگه گپ چی که هم خرج بیگاه صبای خو نداره. گفتم این پیسه توی بگیریم، دمو اجرای کنیم یعنی قوم. اورم به این دیگه توی ما میگیم توی بگیری، اورم به این خیره. همی گپ خیلی خوب گپ زد. زیاد مصرفی زیاد اینجی نکید. همی در وطن مردم دانه و داله دیگه نان خوردن کنه، دمو رقم اینجی مصرف نکید، اور که اینجی مصرف این دمی باشه چند خانه غریبا را که. یال خود جان لاله شی که گپ از چی گاه یک مثل می‌زد، می‌گفت اگه خر تو که از آو تیر شد دیگه چیز است نه، او رقم هم نمونیم ما. خب خدا رو شکر کارای ما چی شد، عروس خانم آوردی دیگه، اونم پیسه عروسی رو می‌گیریم بخیر رایی مونیم ده قوم. اما رایی می‌کنیم یک چیز اضافه هم ده بلش میلیم که یک چند فامیل شما. مقصد یک کار خیر میشه خو. دیگه بهتر هم میه در نظر ما. نظر ما کامل عوض شد در این باره که عروسی کنیم. یار ما در این دو شو یک سره در فکر که در دم چی رقم او چی بگیریم که خوب عروسی تالار. والله یه تاسو کنال این همسایه هم کسته قومی چیز همسایه دیگه. جعفر از یا که چی که توی که نه دیگه تو گپ از چی؟ آدم هر وقت توی نه خو. بله. همون یک بار توی نه، اگر جان لاله چند بار، چند دفعه. چند دفعه. اگر شنا موترم است امی چیه؟ گپ شیم واقعا خوب بود، خوشم آمد. بعد از خیلی دیرا یک گپ خوب است. چطور حاجی صاحب، چطور نظر تو همی؟ یک کار دیگه، یک چیز دیگه بسیار کار خوب میشه، فهمی چرا؟ دیگه مردم سیل نه دیدی مو هر کار مونی سیل که ما یک کار مونو دیگه مو یک کار مونو دیگه مونو یک دیگه، این خو راست رواج میشه نه؟ همی یک گلگوش نه، همی رواجا خلاص نه، خو همی پیسا رو بلدی عروسی میدی، اگر بگیره کسایی که افغانستان و اونا کسا. یک مقدار بخشی امضا نه، خیلی ثواب میشه واقعا. مردم نان خورده خو نداره، وضعیت افغانستان. کی زیاد همی کار کرد نه؟ 4 سال بود به نظر من. اکبر رفیق از افغانستان عروسی کرد، ما دینی بود می‌خواست اونجا هم خیلی توی بسیار خوب. ولی امو که پیسه خدا مردم رایی کرد، امو جی چقدر اونا خوش شد، امو جی چقدر مردم خوب گفت. بند زد. آفرین. به خاطر ازو بند یا خیلی یار موشه لاله، بسیار کم خوب زدی، می رسم رواج هم گمش نخوا، کمی خود پول را می سر. ما همی دو روزه که درگیر همزی مسائل هستیم که چیکار کنیم، عروسی کنیم یا به حساب همی کمک کنیم این پیسه عروسی را. خیلی خوب. این نتیجه رسیدم که همی اگه شما قبول کنین همی کارن. نه، گپ بسیار خوب زدی. دیگه یک گپ دیگه لاله، بهارم که مکم گرفته، مکم این از صبح بیا پیشتر هم اومدم، یک ما رقم شه ما رو مطب ما چرا عجله داریم دیگه، ما ده اینجا خسته شدم، دیق شدم، فلان شدم دیگه، آبیشم ما هم بگم شد بوش موره. سعی کن جان لاله شی، امه اینمی حالی که ما از وطن چشم واز نکرده خو، تا چشم واز نکرده بهتره ایره امینجی یک رقم تربیه شوه، امزی اول فهمیدی؟ موگه که امو یک گاو یک مثال می‌زد، می‌گفت که پیشک که دم روز اول اگر کشتی که تا آخر ترس داره از تو، اگر نکشتی دیگه بعد از او زور تو نمی‌رسه. این حالم تو خو ایره که اوردی هم سن سال چی کم است، زیاد چشم واز نکرده. مکتب ری نه؟ نه نه نه، مکتب که اصلا مکتب ری که بخت کنده دیگه، فهمیدی؟ بسیار میشه. آره. یا بعد نه از آدم استرالیا و جای اور بیرون. بله، یک گپ حاجی صاحب گفتم، خوش آمد از گپ شی. رفتی بیرون، رفتی در مر قلف کو دیگه، خدمت عرض کنم. می بهاره چند روز شده نمده، خیلی موتر چیز ده، ات خوش نداره ده خانه. هی میگه ما برو مرو، ما این می‌تونم، ما بودم کس مصروفه، ما از خاطر درسا بود خانه مونده، خدای نکرده مریض نشنه. جان لالش، در نظر از ما که میره تو می‌تونی نیل بر شده خو، چشم واز نکردم. مکتب دیگه خدا پناهش به خدا دیگه. ما خو از اینجا آوردم، گفتم باید تو برو مکتب. اونجا خیلی چیزا میگه مردم، خو کار چه راه بفته. یالا خو ما کار ما گپ چی خر ما از آو تیر شده حاجی. دیگه این کار را همه خوبی نداره که تو ره مکتب رای کنی. خو تو ره دیگه که اینجی مو بوره برای مکتب نورده دیگه. اینجی به چای بیره، نان پخته کنه، دیگ کنه، یک میمو میشه دیگه میشه، فهمیدی؟ خوب گپ هم زدی. دومی دیگه ما یکی دو روز است که همی چیز است، همی خسر مادر تو بیسور بیسور به جای به جای زنگ می‌زنه. همی دو سه دفعه گیر کردم. ما اول که خود ما قصد داشتم که دمیزی یک کمی حاجی صاحب نزدیک بگیرم، گرم بگیرم، دان ازی ره بوی کنم چطور میل داره نداره، امیر ما بگیرم. خب. ولی یه دیدم که نه، یه بیخی آنتن نمیده. آنتن نمیده گپ از کابلیا. خب. اینا من میترسم که می کدام تای دیگر اونجا پیدا نکرده باشه. نه خیر، شاید بیسور معلوم باشه. خو چند وقته که ما دیدیم گیر کردیم. نه، خسر مادرم خیلی آدم خوبه، ما سرش اعتبار شد. ولی ما که شناختیم، ما یک کمی روانشناسی اینا رو بلد خواندیم، فهمیدیم. کم روز اولم که اینجا ما سعی کردم کم بیسور معلوم شد. نه نه، ما سر خسر مادر خو باور کن کم داره تیز است، خو تیزه، خیلی هوشیاره، خیلی زرنگه دیگه. او ملا رو قبول کرد، گفت چون یک پیشنهاد بلش دادم، گفتم تا که ملا نباشه دیگه امکان نداره. چون ملا آدم خیلی زاری که خدا بیامرزه، خدا رحمت کنه، آدمی بد نبود. خب. خب حاجی صاحب، تو چی نظر میدی؟ این میگه که والا مطلب میگه نه. اینا یک چیز دیگه میگه جان لالشی، اگر مکتب رایی کنی مثل اون پیش نمیشه. خب خاتون پیش تو آبیده چشم واز کرد، دیدی که ای سر رفت او سر رفت که آخر اون جنگ و جدل در خانه. ولی مکتب رایی نکنم، خو بهشت خونه همسایه ما را دیگه، خو باز هوشیار را دیگه چی رقم؟ نه نه نه، یک دفعه که چشم واز کرد جمع نمی‌تونی خو. اصلا از خانه نیلو برو برشنه. نه. نمیخندم من. نه نه، بس نه نه، بس نه. خوب سیریس، یک، دو، سه، اکشن. خیر، اگه چی شد، مکتب رایی نکن، اینجا خود تو درس بدی. یک خواندن نوشتن یاد بگیر. اگه معلم پول زیاد داره، یک معلم خصوصی. نه، لازم نیه که او زبان یاد بگیره، یا زبان یاد داشته باشه. اما بهتره که امروز موبایل از این چیزا زیاد سر در نیره. خو ما یه تجربه از این کار داره و دیده در چشم خو. امو رقم از خود ما چه رقم شده. نه، به نظر به زیبو یاد نداشته بهتر. خاتون پیشنه از امو کار نکرد. شد، آفرین. راستون خمود شد. امو گم نه، ما گفتم. فقط زیبو یاد گرفت، خب. زبان یاد گرفت، گوشی تمام چیزاش بلد شد. وانا گوشی رو کلگی حال بلد تره گوشی را، خب همو زبان که برو گپای کنی برو. ولی بهتره که یه چشم واز نکنه. از من نشت چقدر پلیس آورد تا می بیا بیده. خب موگم نه. خانه تمام خانه آبرو حیثیت مو رو برد دمینجی. چون زبان چه خیلی خوب شده، ولی خب زبان یاد نداشت تا که زبان درس رفت تا خب یعنی یک درس عبرت شد که باید از گذشته، مگه قربان آدم با تجربه. اینا اگر تو فکر کنی باید تجربه داشته باشی. خب یعنی این دیگه دم خانه باشه دیگه. 100% در خانه باشه، به هیچ عنوان اجازه بیرون شدن نده. یک دفعه بیرون رفت، دو دفعه، سه دفعه، چهار تا آشنا پیدا می‌کنه. والا دل دم موسیزم دیگه، چیز کار کنه دیگه. دل دم واقعا اگر علت نبوره میرم زحمت کشتی، گپی مردم باز نمیدی. از یک خاتون فلانی، از یک مرگ آدم خوبه که بور بگی که فایز به قصد مصرف کرد، اور از این خاتون جیلا کرد رفت. یا ریزه کجا خوبه نظر که میده به خانه. یه گپ بهتره که هم ده دید مردم نباشه بهتره. اگه یه بور سه بور کنم مردم گپ خورم موگه که رضا آورده، دیگه کده بی سواد آورده. پشت گپ مردم نگردی. دان گپ مردم اگه دروازه شار است، خب تو بلده خود خو زندگی یا بلده مردم. هر رقم که ایش قدم کشید، امو رقم زندگی کنه بهتره. حاجی صاحب، بد موگم؟ نه، خوب موگه. از دل آدم یعنی نظر حاجی هم در خانه چیز کو، دروازه قلف کو، بیگاه که آمدی باز کو، روز که رفت قلف کو. نه، درست نه. چند دیر چیز شونه. اگر مطلب اون یافتی او خو اشتو گوره ببر به او یالی خود همی. اگر اور مکتب یک دو سه روز پس سیل کنی که دیسکاول شید در مکتب منده، خود چای که در رفته قجی سیاها و سه می‌تونم بله. بیر خم دیگه خیر، خسر مادر میگه سو چکر ما رفتی، سو د فکر شی باشه، مر خیر ببر. ولی چند یک سر چند وقته که ما همی کار گفتم ببرم میره یک جای بشینیم، کافی شاپی بشینیم قصه کنیم. هیچ ده گیر نمیده، ای سه مره او سه مره، دو سه دفعه گیر کردم، بی رقم بی رقم گپ می‌زد تلفن، ما که نزدیک شدم قطع می‌کرد. نمی‌فهم کجا. شاید شوی خو گپ می‌زنه. نمی‌فهم، فکر نه. شاید به اندونزیا زنگ بزنه. در نظر از ما که از او در تماس نیه. پرسان نکردی از بهاره که؟ نه، گفت راستی گفت ما دوز باز اید زنگ نمی‌زنیم، مثل قار علی قار. آره، نه. من میترسم این کنه دانه دیگر پیدا نکرده باشه. غیر خیلی باور دارم. خیلی تند و تیزه. نه، مثلا خصومتم خیلی بدم زود و تازه یک هفته بیله میشن ده. من نفر که یک دفعه سی کنم می‌شناسم، خب. خب. ما شک داریم سر از. خدا از وقت نه چی دیگه نفر می‌شناسه؟ هیچ دیگه، 100% مطمئنم که پیدا کرده کدام تو را از وقت. تو یا شاید تلاش خیره که رفتم در تلفن که گیر کردم، بخیم قیافش دیگه رقم شد. مرا که دیده ورخطا. نه، او شاید د وطن زنگ زده که اینجی درختو قدر روپی بار مونه، خود در بخش کی، بخش خاتون میدی شاید زنگ زده، بخش افسون خاتون چی میشه، نه؟ او شده، ولی ما یک د دل ما شک افتاده که امی آدم امی د استرالیا. حس لاله خیلی قویه، چون من رویش کار کردم، من نتیجه ندیده. آفرین. آره. حتما نتیجه ندیده. چیزی لرزه کرده، چی رقمی یک حس بد داره، مثلا که احتمال داره که آدم کدام تو را پیدا کرده باشه. نه، رقم مونه مقصد حساب پیسه بگو، از مکتب پیسه دار نیه. اگر قیافه بگم، این اندازه قیافه پیدا نمی‌تونه. دم بسته استرالیا بری. آفرین. دیگه چی؟ لند کروزر داریم، فورچونر داریم، شرکت داریم، کارخانه داریم، شهرک داریم، دیگه چی می‌خوای دیگه؟ بله، بله. مثل از لاله ما وری کاکا در کجا داماد داره. خب لاله ما رو خیلی فکرایم خیلی مغشوش کردی که نمی‌فهمم که واقعا کی دیگه اجازه ندی مطب برو، یک سر. نه نه نه، او اجازه ندی دیگه. سر از فردا هرچی گفت بگی تو اجازه نیه. یا او که یا با مردم افغانستان در علم ملم سید، خاک سید خیلی عقیده داشت. اگه چومور اونجا بود، شیخ کید، یک دو دن لاته سخت کید، گرفته ببرد تا زیارت، بگه میره زیارت و اگر پای کج بل کنی، یعنی آقا ده کمر تو می‌زنه. واضح بیدیم؟ آه، فکر می‌کنه که یعنی آقا سایه دیگه. دمال رفته نه؟ آره. ای خدا که بیگردو پلیزو دیده، که بیگردو، که بیگردو، او تر زوزاده که بید. دل می خی سوخت شد. خب، یعنی می خوبه، نه چیز سرش نمیشه، اگه باز چی که بلد نیه و اگه بفهمه خو کارا رو نمونه. یعنی میال او رو می‌تونید در خونه کنترل. سه ما می‌تونم گپای خوب زدیم، واقعا امو توی رو می‌تونیم، خب امو چی قسم خیر زیادتر رای که مفهمی دم یک توی چی قسم هزینه می‌شد، خب امیان کلگی شیره‌ای کو چیزای خیری خیلی زیاد. یک دفعه زنگ می‌زنم در وطن، امو چیز آمارش بگیرم، چند فامیل باشه، اونایی که زیاد مصرف هسته دمونای. یک خانم هسته به نام، فکر کنم زیاد کمک منه در یوتیوب، به نام شایسته بشارت فکر کنم. آره. تمزو به نظرم ری. آره، تمزو ری با تقسیم. اما هر فامیل که یک دو بجیار کرد، یک بیبروغو بیدی، امو دک جا مورا ثواب شد جی. دیگه چندین یوتیوبرای دیگه هم هست اونجا، دمو ری. اونا کلگیش چیز داره به نظرم کدام. حالا بینگرم که چقدر ضرب جمع کنم که همی چقدر میشه پیسه چی. مطمئن یک کسی باشه لالا که پیسه همو دمو نفرا که رینی دمزو بیرسه خواهشم. 100% دو نفرا که نشه خدای نکرده بوره دو نصف چیز نه، همو خود نفر مطمئن پیدا کنه، پیسه را گرایی. هر چقدر ما هیچ مشکل ندارم. گپ بسیار خوب زدی، توی را می‌تونیم که امی حداقل یک رسم رواج هم تغییر کنه. تغییر کنه. پیسه آره، اونجا باز بوگی نه اونجا خو. تو شنه خوری کردی. اونجا خدا کس بوگی میگه خو. تو ماجی صاحب اونجا گوی خوب سعی گوی گیرا کن خو. که لاله که فیض آورده می‌خواست خیلی توی کلان بگیره، گوی گیرا که چیش نه. ما مردم کس همی یک گپ بین از ما شما باشه خو. ما خوب زیاد د بین قوما گوی گیرا نمودیم که 50,000 دلار را به خرج یا 1 لک بگیم، نه چی؟ 1 لک دلار بگیم. 1 لک دلار می‌خواست که 1 لک دلار در نظر گرفتیم. در عروسی خو مصرف کنه، باز یال می‌خواد که بور در فقیرا چیز ری کنه. خیلی نه، همون 1 لک ری بود. بدون از باج دو خو. لاله دستش نشو، 1 لک روپیه از طرف دمو توی خو 1 لک مصرف نیه. همون 1 لک چیز کم 1 لک مصرف میشه. 1 لک ری. همون چیز کم 1 لک ری. 1 لک خیلی ما خیلی فامیلار 1000 فامیل شاید چیز کنه. بیشتر کسا. ولی ای که تو یک دوز مردم اینجا پلاو و چلاو بیدی، ای هیچ ثواب نداره. همونایی که هم بخوره فرداش یک گپ خور موگه، مگر نان سوخته بود یا کشمش کم بود یا گوشت کم بود، هزار تا گپ جور منه. ولی او که یک ما که یک بجار دو بجار که بلده فامیلیا برسه، دعای زده که جا مره. یعنی سعی کو کار ما چقدر رشد می‌کنه و سعی کنی که برای انشالله، انشالله، نو دعای از نام کس برابر میشه. ما الان فعلا محتاج ده دعای، فهمیدی؟ سعی ما مورم سر نوبت میشه خب. خود تو برو چون لاله. ما یک جای مورم کار دارم، باز دیگه شما ما قره قره موریم دیگه. موریم؟ آره. خب، بله، چک بود دیگه. بله. بله، حاجی صاحب. آره، باش. شما بششته. نه دیگه. نه، جانی تو. خب.